ارغب انبهكم، المنطقة ترى تمر بظروف غير طبيعية، فمطلوب من كل واحد من عندكم ان يكون يقظ، ان يكون متنبه. ترى اكو اصوات تنعق بالتفرقة، اكو انه اصوات فاتحة دكاكين للتفرقة، لا تلتفتون الها، لازم يكونون يقظين منها، لا يكون هالاصوات هاي تاخذ اثر من نفس واحد منها، لان هاي اصوات من ورائها الشيطان، هذه اصوات مأجورة. انا اكد لك هاي تستغل كل حادث وتحاول ان تشعل نار الفتنة او نار الطائفية. فكل واحد من عندنا يجب ان يكون حذر ويقظ، ويجب ان نجعل ذكرى اهل البيت قبة للجميع، مثل ما كان لواء لا اله الا الله قبة للجميع، فلتكن ذكرى اهل البيت قبة للجميع، ولنكن نحن احرص على بلداننا من غيرنا. فاهم شو اقول انا؟ ها؟ اذا في واقع الامر هذا املي بالله عز وجل وبيقظة كل هالمجاميع اللي موجودة ان تجعل من ذكرى اهل البيت، وان تلتفت الى الاصوات الناعقة المبرقة فترميها بالتراب.